السلام عليكم. مرحبا بك سي سيف اجين في البارتي روت في الهافال هاش 6. وي هنا سي une bonne surprise في l'insonorisation. سي assez bien. وحس الموتور محلاه، يقول كأنه معناها تحس اللي عندك توربو، حاجة تحت تحس اللي عندك توربو والله. الجماعة اللي يحبوا يسمعوا certains bruits de la motorisation اللي يعطي valeur هكا l'impression de puissance. بعد المالك الأصلي للكهرباء. احنا حبينا نعملوا جست مقارنة صغيرة بارابور للH2. بارابور للH2 هنا ce qu'on a remarqué c'est que le couple à bas régime il est mieux. C'est une meilleure cartographie في الH6. خاطر احنا توا في بواط اوتو. Voilà, effectivement, احنا في بواط اوتو كيما في الH2. Donc on peut faire la comparaison directement. La voiture elle est plus grande, elle a un cahier de charge plus sévère que l'H2. l'H2 c'est une voiture jeune, dynamique ou sympathique ou كل. ما تحتاجش برشا couple à bas régime, mais في الكا هذايا عندك de la famille à transporter, عندك برشا حاجات. Donc ils ont privilégié une cartographie اللي هي ماهيش بس consommation كيما في الكا نتاع الH2. خاطر احنا on imagine اللي le peu de couple au départ avec c'est pour un peu avoir un lissage de comportement au départ باش تنجم ديما تنجم ايزي تسوق ايزي في الوقت ما تاكلش برشا. ديسبونيبيليتي بار ريجيم مهمه خاطر انت توا في اون فامي سي يلزمك ساعه هكا تخرج من دي سيتوياسيون. دونك يلزم يكون يتبع اكثر. حتى au niveau حتى charge utile هنا ça t'amène à transporter plus. Donc احنا ماناش نحكيو عليها فيد اللي احنا زوز كهو في الكهرباء، ما باش نحكيو فامي وباجاج وكل شيء. Donc c'est plus d'exigence, plus de poids à transporter, à tracter. حاجه اخرى هنا donc البوزيسيون دو كوندويت عاليه، ما في الوقت ماهيش عاليه برشا باهي. معناها on n'est pas c'est pas du surélevage, on n'est pas en train de surélever في الوقت تلقى روحك اللي هكا مكبري وكل. انت عندك l'impression هذيك خاطر ما فيش ريغلاج اون اوتور. انا ما عنديش ريغلاج اون اوتور. وي سا سي je vais pas dire un défaut, mais في الكاتيجوري هذه نورمالمون راهم موجودين. فهمت؟ سي ان بتي مانك في l'équipement الحقيقه. فهمت؟ réglage en hauteur في siège passager ça coûte pas aussi cher que quand بالك الكرسي بكله يولي اغلى. peut-être ou peut-être زاد عندهم peut-être une version électrique مشيرتين à réglage électrique مشيرتين. donc هما ما يعملوش ميكانيك، ما يعملوش un réglage mécanique، يعملوا beaucoup plus un réglage électrique. معناها كي تولي électrique directement. هذاك علاش هما ils intègrent pas l'option. ensuite نشوفوا هنا voilà un petit démarrage. voilà هنا ثم اليو اس بي بالطبيعه ثم une action تاع اليو اس بي pour limiter خاطر الكوبل با ريجيم كبير بالتوربو فيسع يولي الكوبل كبير. en fait 150 chevaux فيها. voilà و معناها هو التبديله من نيوتن متر والله التبديله من الهاش 2 للهاش 6 رغم اللي احنا اوني سور لا ميم موتوريزاسيون، اما لا كارتوغرافي لاحظنا اللي هي تبدلت. وهذاك اللي حكينا على ديسبونيبيليتي وحكينا الكل، وهذاك اللي نحكيو احنا ديما حتى في لي زوتر مارك. راه شي لي زوتر مارك لا كارتوغرافي تبدل برشا حاجات. راه لو ميم موتور et la même boîte peuvent être différents في دو فيكول. اللي هو عطاها زادها تبدلت الكارتوغرافي، عطات لي ولا 150 وي غير 143. وي effectivement. دونك هذا اللي نحكيه وقت اللي تبدل لا كارتوغرافي كي الجروب ويبدل الموتور يستغلوا بطريقه انه يبدلوا الكارتوغرافي باش يردوا خير ليوتيليزاسيون مع الموديل. خاطر كل موديل عنده سبيسيفيسيتي نتاعو وعنده كليوناتو. معناها دونك اوتوماتيكمون رجعت الشمس. وي جاسيف. دونك رجع الكليونات يختلفوا، مش كيما ان بابا فامي كيما قلنا الكاي تشارج. هذاك علاش نحكي على كاي تشارج هذايا. فهمت؟ خاطر يفو كومبروندر كل كهرباء الكاي تشارج نتاعها. فهمت؟ سينون نشوفوا سيلونس ابور بالحق. وكاليتي دامورتيسمون باهيه مع المونت بنوماتيك. جات الحكايه حلوه مالغري كو سي دو سسبونسيون ميكانيك بيورمون ميكانيك كيما داير الكاتيجوري الكل. فهمت؟ هنا
هنا ما نتصورش كان ثم سسبونسيون بنوماتيك في الاتش 6 حتى اون اوبسيون مي سا نوبيش سي اون كاليتي دامورتيسمون فريمون ريسبكتابل بارابور ا سكو سي وسورتو احنا بكيسنا اللي كلهم حفر وشويه بيتون شايح في القاعه والكل ديجا معناها سي تري اغريابل وكل ما قبيليك معناها ما ثماش لامبرسيون نتاع التقرفيع احنا اللي نحكيو عليها هذيك اللي معناها كانت تحس سوليسيتي او نيفو ديناميك و لاريف با امورتير هنا هاو كي نزلوا عليه شنو نسمعوا فوالا سورتو il est pas présent du tout هنا خاطر زدت انت مزيد تقول لي فوالا قداش 3500 طون مينوت 4000 طون مينوت 3500 اي الخروج تو il est stabilisé à 1750 فوالا وزاد نشوفوا حاجه اخرى زاد حتى لو باساج دو بوات سي ان باساج تيبي كونفور هنا عندنا في البوات جوست بتيت مونسيون باش نحكيو عليها هي زاد اللي تنجم تعدي اون مانويل وعندك هنا ان بتي بوتون اللي هو نيج اللي هو en fait c'est fait pour un peu optimiser un peu la traction ou le comportement نتاع l'USP par rapport à la traction باش ما يبلبلش الدنيا الكل وتنجم tu fais un tout petit peu de sortie de neige ولا franchissement نقولوا احنا فهمت معناها ça limite un peu l'intervention نتاع l'USP فهمت un petit rétrogradage voilà en manuel voilà تلقى تروح مانويل دونك هنا باش نحكيو شويه على المانويل راه لو بلوز امبورطون فيه هو شنو هو سي دافوار لا كوموند دو بوات كيما تحبها انت هنا دونك لو باساج مانويل الكهرباء في الكا هذايا عندها ان فيروياج نتاع لي رابور دونك لو رابور يقعد اون مانويل ا مومون دوني فهمت معناها ما يقلبلكش ديريكتومون لوتوماتيك حتى كي قاعد سور ريجيم اللي هو ساتيد ساعات في دي بريز دو كود وكل معناها ساتيد ا بروغريسي في وسط الوحده في وسط الفرانشيسمون ولا الحاجه كيما هكاك معناها ما يعديلكش دوزيام باغ اكزومبل ما حسيتش باش يعديلك دوزيام فهمت مالغري اللي انت اون مانويل اوتوماتيك نسميها هذيك اللي هي تعدي مانويل ما هي الكهرباء تعدي وحدها بعد ترجع للاوتوماتيك فهمت ترجع للدرايف كي تفيق بك اللي انت خلواض تفيق بك ان انت خلواض تمام فهمت بعد عندنا حاجه اخرى هي سي اون بوات سي رابور فوالا سي اون بوات اوتوماتيك سي رابور اللي هي اسي بيان étagée حتى في البارتي في الكونفور في l'étagement confort c'est très agréable نسمعوا هنا voilà effectivement تراو le mouvement il est un peu logique il y a c'est pas une suspension pneumatique voilà avec caméra de détection d'obstacles pour modifier le comportement de la suspension par rapport aux irrégularités de la route mais ça n'empêche au niveau saut au niveau sensation c'est assez bien les sièges bénin enveloppants je sais pas c'est pas des sièges baquets mais par contre عندهم des maintiens latéraux حلوين فهمت معناها on se sent vite à l'aise في البلاصه وكل grosso modo c'est satisfaisant c'est une bonne voiture de famille c'est une bonne voiture business تنجم facilement تستعملها business خاطر عندك l'espace التالي qui est très généreux تنجم تعمل طلع على partie intérieure تشوفوا l'espace التالي توا سومها 60 70 توا بور لانستون احنا توا هو فيو لا اوس دي بري راه وسوم كيما حكي الحقيقه انا جو في دير كو سي ان بري امباتابل pour ce que c'est pour ce que ça offre comme capacité نقولوا احنا chargement espace motorisation وكل خلطه الكل صحيح هنا انا جو بروفيتي من الوقت باش نعمل فوالا باش نعمل لا بارونتيز كونسوماسيون هنا اون تورن aux alentours de 8 au 100 فهمت 7 8 au 100 ميكس فوالا في الميكس في وسط البلاد peut-être يمكن شي في 10 11 فهمت 10 11 مي زاد حاجه اخرى ماشي اورينتي وسط البلاد هي ماشي اورينتي وسط البلاد فيو لو كاباري ديجا فهمت وعندك حاجه اخرى زاد لا بويسونس نساوش لا بويسونس احنا ديما نحكيو على لا بويسونس وعندك دو كوبل لا ريجيم ديجا هي التبعني شويه باش تنزل برشا راه معناتها تنجم فاسيلمون تعيش بها تمشي بشوي فوالا تمشي بشوي فهمت والغولونس فاسيلمون فهمت تعطينا شويه بتيت غولونس من احنا توا 22 25 كيلومتر 30 فوالا hop 40 معناها ديريكت فهمت معناها سي assez bien فهمت voilà le mot de la fin donc c'est le deuxième Haval ou le troisième pour Great Wall Haval اللي احنا نجربوه pour l'instant on est assez satisfait par les produits اللي هما ils sont présentés الحقيقه فهمت من بعد à vous de voir خاطر توا je vais pas dire la mentalité mais
le préjugé de chinois, pas chinois. On est là pour vous expliquer les choses. نسمعك صوت البوات في المارشالير. سمعني. بربي. والله c'est parfait الحقيقة. أنا je vais le dire كيما هكا cru c'est parfait. خاطر راهو ورينا برشا كراب معناها كي توخر مارشالير فضيحة معناها النهج كامل يعرف اللي أنت قاعد توخر مارشالير. شبه شوية اونتر غيمي الكراهب البوليسية وقت اللي يحبوا يعملوا شوية امبرسيون للبوبليك يوخر مارشالير باش يعمل لهم شوية حس يهربوا. فوالا اكزاكتومون فهمت. حسيلو c'est bon. C'est très bien. Voilà, donc au prochain Haval, on roule ahna. Il ne faut pas hésiter à s'abonner. C'est très important de recevoir une notification باش تعرفوا شنو ما جديد. بالسونيتك تصغرونا. وتحطوا فوالا la petite sonnette هذيك. الحمد لله احنا on tourne autour de 2000 abonnés. باهي. وباش نقول حاجة أخرى sans publicité. Sans publicité, sans action com بحتى طريقة فهمت la com تاعنا هي انتوما. فهمت انتوما si vous êtes satisfait احنا c'est notre communication على خاطر si vous êtes satisfait vous allez le communiquer واحنا هذاك bouche à oreille نحبوا c'est un concept qui se base sur le bouche à oreille dans quel sens شنو on veut pas d'abonnés artificiels فهمت نحبوا ديما les abonnés sont des abonnés réfléchis معناها هو il a très bien réfléchi quand il s'est abonné فهمت حاجه اخرى دونك احنا très prochainement ان شاء الله le H8 ولا le H9 ça dépendra de la disponibilité نتاع الكراهب par rapport للهافال. Sinon, on va travailler sur tout ce qui roule. Bien sûr, comme d'habitude, all-wheel drive. All-wheel drive. Voilà. C'est notre devise. Voilà, une petite mention par rapport au radar. On a remarqué qu'il est un tout petit peu sensible par rapport à la distance. À partir de 40 cm, il affiche, il ambre en continu. La حابين كان يكون plus fin. يعطيك أكثر. خاطر c'est une grosse voiture. وإحنا في تونس بلادنا صغيرة. إحنا نحكي par rapport لتونس. مش نحكي par rapport لبلدان آخرين. خاطر بلدان آخرين البلايص كاليبري. أمانة باش نقول حاجة بالحق في الآخر pour finir. خبر رسمي. توا هذا c'est le premier essai. المرة الجاية باش نكونوا plus sévère. بالطبيعة على الجنراسيون الجاية نتاعو. لا الرحمة اللي احنا حكيناها. Il évolue pas في des aspects معينين ما تخافوش احنا باش نحكيو لكم عليهم راهو. فهمت on va pas rater خاطر علاش؟ خاطر اللي يحب se place sur un positionnement معين احنا بالطبيعة باش نحاسبوه على كلامه فهمت؟ هنا ils sont en train de se placer sur un SUV qui est assez accessible سوم الكاي تشارج نتاعو باهي فهمت؟ premier essai نتاعهم donc on va pas les juger بالرسمي برشا à fond avec des exigences كبار voilà يكونوا في الجينيراسيون الجايه حضروا روحها ما بقى فوالا احنا معروفين في الموضوع هذا حتى في ليزيسي انترناسيونال وكل ما اون غات با لوكازيون باش اون ابورد دي سوجي حتى كانوا ايبينو كما يسميهم فوالا دونك ا بيانتو احنا ميرسي يعطيكم الف صحه و ا بيانتو ان شاء الله ا بيانتو